شہداد و مہناز۔ میر شہداد میر چاکر ءِ بچ ات، مہناز ءِ ناکو زہگ ات۔ آ دلمانگ ات کہ گوں مہناز ءَ سور بکنت، سانگ بکنت۔ بلے آہانی مستریں مردم گوں یکے دومی ءَ زہر و قہر اتنت۔ پرے ہاترا شہداد ءِ مردماں گوں مرگو نامیں جنین آدمی ءَ شہداد سور دات۔ بلے شہداد کہ ہر وہد پہ مہناز ءِ مہراں زر ات و آئی ءِ دل ءِ بہرے گوں مہناز ءَ ات۔ قدرت ءِ کاراں لہتے سالاں پد مہناز و شہداد ءِ کہول گوں یکے دومی ءَ شیر و شکر بوتنت۔ شہداد پدا پہ مہناز ءَ وتی تگ و تاچ بندات کت و وتی ہبر پہ مہناز ءَ برت۔ آئی مات و پتاں منت۔ مہناز و شہداد ءِ سور بوت، دو دل وت ماں وتا ہور بوتنت۔ بلے گوشنت کہ اپوگوئیں لوگ وشحال نہ بیت۔ ہمے آسا مہناز و شہداد ءِ زند و زندمانی و آہانی جہان سہت و پر کت۔ آ چوش کہ عمر نوحانی نامیں مردمے کہ شہداد ءِ کسانی ءِ سنگت و بیل ات۔ شہداد ءِ پس و مال و دلوتانی ہم شوانگ ات۔ چوناہا آئی ءِ پت پیرک ہم چاکر و شہداد ءِ شوانگ بوتگ انت۔ عمر ورنائی ءَ دست ءَ سبک ات، ہمے ہاترا آئی ءَ شہداد ءِ لوگ ءَ دوست دارگ بوت۔ آئی لوگ ءَ روگ آہگ ءِ سرا بندش نیست ات۔ مرگو کہ چہ بازیں وہداں کینگ ءِ آس ءَ سچگا ات، آ کجام نہ کجام وڑیا مہناز ءِ بہتام بندگ و بدنام کنگ ءِ جہد ءَ ات، تانکہ چہ شہداد ءِ پر مہریں دل ءَ در بئیت۔ بازیں وہداں وتی اے کار ءِ تہا بے سوب بوتگ ات، بلے انگت دل یکیم نہ بوت۔ یک روچے عمر شہداد ءِ مہمان بوت۔ شہداد وت لوگ ءَ ساڑی نہ ات۔ مرگو سوب کت، شپ ءِ پاسی ءَ پاد اتک و عمر ءِ کوشان ءَ پادے کت و سبک سبک ءَ وابیں مہناز ءِ وابجاہ ءَ شت و پدا اتک۔ وابیں عمر ءِ کوش آئی ءِ ساری ئیں جاہ ءَ ایر کتنت۔ اے ہم گوشگ بوتگ کہ اے کار آئی ءَ چہ وتی مولد ءَ کنائینت۔ سہب ءَ وہدے کہ شہداد لوگ ءَ کئیت، مرگو اے سجہیں ہالاں دنت کہ من چوش چوش تئی مانائیں جنین گوں عمر ءَ وپت دیستگ کہ تئی پیمیں نامی ئیں سرداری ءَ بلاہیں عیبے۔ شہداد ءَ انگت ءَ باور نہ بوت، بلے وہدے کہ دوشی ئیں پدی پہ ثبوت پیش داشتاں، تاں شہداد سک زہرا بیت۔ لوٹتے کہ مہناز ءَ بکشیت، بلے دلی نہ بوت۔ زہرا زہر لوگ ءَ پترت۔ گرانملیں مہناز ءِ موداں گپت و لوگ ءِ چاریں کنڈاں ترینت و لٹی دات۔ مہناز زہر بیت و نزیکیں ہمساہگی ءِ لوگ ءَ روت۔ اے بے بنیں بہتام پہ مہناز ءِ وڑیں پلگار و غیرت داریں بلوچ زالبولے ءَ چہ مرگ ءَ کم نہ ات۔ بلے چون بکنت کہ وہد ءِ دیم ءَ بے وس ات۔ پمشکا گوشنت کہ آ کور ءِ دپ بندگ بیت، بلے قوم ءِ دپ بندگ نہ بیت۔ بے وس و لاچار آئی ءَ وتی برات و پت کلوہ کتنت۔ کلوہ رسگا گوں آئی ءِ برات پت ازماں وتی سلاہ زرتنت و دیم پہ چاکر ءِ کلات ءَ رہادگ بوتنت۔ وہدے کہ شہداد و ایدگہ مہلوک ءَ مہناز ءِ برات و ازام جوڑوا داتگیں لشکر ءَ دیم پہ وتی نیمگ ءَ آہگ ءَ دیستنت، سک حیران و ہبکہ اجکہ بوتنت کہ ہمے ندارگ ءَ مہناز وتی شعری ءِ تہا چوش پدر کنت و گوشیت: ہرکہ ترسیت کہ لشکر و ڈاہ انت، من نہ ترساں کہ اے منی ازام انت۔ یکے منی پس انت، دومی منی براس انت، سیمی منی تروزہک انت، کماندار انت، چارمی منی ناکو زہک انت، بڑاہدار انت، چارمی منی ناکو زہکیں کلات گیر انت، پہ منی لوگ ءِ لڈگا کایاں۔ وہدے کہ مہناز ءِ پت و برات و سیاد و وارث کاہنت، گڑا مہناز ءِ گوشگ ءِ پدا سجہیں مخلوق ءِ دیما بلاہیں آسے روک کنگ بیت۔ مہناز چہ آس ءَ گوزیت، بلے آئی ءَ ہچ پرواہ نہ بیت۔ اے بلوچانی یک ٹوہیں سوگندے بوتگ۔ اے پیمیں سوگند ہما مردم ءَ دئیگ بوتگ کہ آئی ءِ سرا ردیں کار ءِ بہتام جنگ بوتگ۔ ہمے پیم مہناز ءِ پہک و پلگاریں پدر بیت۔ شہداد وتی بے عقلیاں پشومان بیت و مہناز ءَ پدا وتی کنگ لوٹیت، بلے آ چہ زہرا شہداد ءَ نزوریت و شہداد پہ ناکامیں دلے آئی سوناں دنت۔ بلے پہ مہناز ءِ پر مہریں نیاداں ہر وہد زریت و تلوسیت۔ آئی زند سک نگیگ بیت۔ دومی نیمگ ءَ مہگونگیں مہناز کہ بلوچ چاگرد ءِ مہر و مہکمیں دودانی بندیگ، مہلوک ءِ بے سر و بنیں تژن و پیگورانی دیفان، شہداد ءِ بے عقلیں کار کہ پہ ہپوگ ءِ گوشتناں آئی ءَ چو ہرا لٹ داتگ ات۔ اے دراہیں گپاں آئی ءِ جبین ءَ آس داتگ ات۔ چو مہکمیں کوہ ءِ ڈڈر ءَ رستگ ءُ چو کوہتیگیں آس ءَ سر کشان اتنت۔ پرے ہاترا آئی ءَ ہچ وڑا دوبر شہداد وتی نہ کت و پہ زد گوں عمر ءَ سوری کت۔ وہدے کہ شہداد آئی ءِ سور ءِ ہال اشکت، آ گنتر نگیگ و پدرد بوت۔ مہناز ءَ شگانی جت کہ تئی مرد لنگے، ڈونڈوارے، ہپتارے و ہمے پیم دگہ بازیں شگانے وتی شعرانی تہا جنت۔ عمر یک ہپتارے قلم گوشیں، وارتگی ڈونڈ روت پما کونڈا، پشتی ریش انت چہ کژگ و ڈونڈے، گوں دپا سونڈار نرازینا، سیاہ سریں مامی مودی پاشان انت۔ باہو ءِ لولنگاں لفاشان انت، لاپی چہ ہرجینا نریانی، چمی چو لوہی ءَ تلانگانی، سری چو سیندی وتگڑیں دیگے، بانگا روتیں گوں بزگلی ٹولے، بیگہا کئیت گوں گندگیں جولے۔ بلے مہناز شہداد ءَ ادا پسو دنت و گوشیت، ناکوزاک شہداد خان مڑاہانی، تو اچ وتی کد و پیشگا کپتے، نندے نوں ایوانا جنے جودا، عمر مئے ذات ءِ زہم جنیں سوارے، عمر مئے بگ ءِ برگہیں سانڈے۔ دگہ جاہے شہداد آئی ءِ بے عقلی ءِ ٹوک ءَ چش دنت و گوشیت، شہداد مئے ناکوزہک تنک تکلیں، عقل ات ماں کلیگاں چلک کوکیں، دم دما کئیت و پادگاں کوشیت، پہ ہپوگانی بستگیں دروگاں یا ترا چوریگاں بٹاک داتا، گپت منی سرئے ڈکمیں موداں، برت پہ لوگئے ہر چہار کنڈاں، لٹ چو مستیں لیڑوا داتا، چابک چو بارگاہئے تلیں بوراں، لٹ پما بے عزمیں جناں جواناں، چابک پہ کم ذاتیں کتاہیناں، گیشتر پہ ٹیہو مولدی چکاں، نئے کہ پہ مہنازئے گلیں جانا۔ دگہ جاہے شہداد ءِ پیگورانی جواب ءَ چش دنت و گوشیت، آئی جبین ءَ آس مان داریت۔ من تئی لوگ ءَ چتروں وپتا، نئے منی کل ءِ آسنیں میہ انت۔ عالم ترا پجار دینت زراں، من ترا پجار دیاں بچے، لوگ پر انت پہ چہ تنگویں بچا، بید چہ ما آہو دروشمیں لالا۔ دگہ جاہے وتی پہک و پلگاری و پاکدامنی ءَ پدر کنت و بلوچی جوہر ءَ پیش داریت و گوشیت، من ہمائی جیراں پتن تاکیں، برز پہ ما کوہانی سرا رستاں، گیشتر پہ ما گٹ و سرشماں بوتوں۔ من ہما باگ ءِ برزتریں درچکوں کہ سر منی ہچ گوات ءَ نہ چنڈینتگ، بڈ منی ہچ ہور ءَ نہ میسینتگ۔ گوشنت کہ وہدے مہناز گوں عمر ءَ سور کنت، شہداد ریٹا و گنوک بیت۔ چہ ہر کس ءَ ماہیں مہناز ءِ سوجا کنت۔ یک روچے وتی اسپ ءَ سوار بیت و چہ مہناز ءِ لوگ ءِ کرا گوزیت۔ مہناز عمر ءَ کہ گندیت، آئی دل دوت کنت و جبین ءَ آس لگیت۔ لوڑی ءِ کرا کیت و درائینیت، زوت کن استا، براس بجن نالاں کہ بور شپاد انت و کار منا باز انت۔ استا سرپد ات کہ آئی ءَ بستگاں گپتگ و پراں ہوف کنگا انت، پمیشکا آئی ءَ پسو دات، نہ بور شپاد انت و نہ کار ترا باز انت، سہت ءَ ترا مہناز ءِ جل و زراباں۔ استا ءِ اے گپ شہداد ءَ نہ وش لگیت و ہمے دمان ءَ زہم ءَ در کنت و بے وسیں استا ءَ وتی بے رحمیں زہم ءِ وڑالی کنت و جنت۔